انعنه تنورسازی هنری سنتی بوده به پیشه کلالگری ارتباط دارد. برای ملت ما آتشدان و تنور رمزهای مقدسند، زیرا این هر دو به انسانیت غذا میبخشند، خاصه تنور که در آن نان پخته می شود. مردم تنورسازی را کاری آسان میپندارند، ولی این طور نیست. برای ساختن یک تنور کمش 4-5 روز صرف می شود. در فرهنگ مردم تاجیک تنور یا انعنه تنورسازی موقع به نهایت خاص و تا یک اندازه قدیمه دارد. یعنی از اون زمانی که انسانیت خود را شناخته است، مخصوصا مردم تاجیک، از اون زمانی که توجه به خوردن مخصوصا به انواع نان به میان آمده است، مردم کوشش نموده است که راه و اصول گوناگون پختن نان را به راه بیارد و همین باعث گردید است که انعنه تنورسازی هم از جانب هنرمندان اندیشیده شده است و تا یک اندازه در میان مردم وسیع استفاده می شود. یک روز غیرت کنیم، همین دوتا میسازیم، غیرت کنیم. نباشه همه 2 روز 3 تا یک روز همه بود کرده نمیشه. همه نمیشه، همه دیده نمیشه همه روز تیار شد، نمیشه پگه تیار میکنه. این 2 بولک میشه. ملاشه کن باید لطکتی خوار میکنیم، فیگوره میکنیم، همه چیزش میبراریم. در برنامه نوبتی یک انعنه خواستیم اطراف این پیشه زحمت طلب از نزدیک آشنا گردیم و راه پیش گرفتیم به دهه دهقان آباد ناحیه رودکی به سراغ بابای عظیمجان پرپیف که سالها به این شغل مشغول است. از نقلش پدر برای من گنج قیمت باقی ماند، این هم باشه تنورسازی. من از 15 سالگی کار را آغاز کردم و با تاکید همیشگی و سختگیری های پدر بالاخره موفق شدم. پدرم همه کار ده بود. بعد من همه کار یاد گرفتم. من خدا شکر همه سال شد. همه کار کتی زندگی ما پیش میبره. همه وقتی آتم ده بود لحظه همه تندره اسباب کتی میزنم که میغلطه. من شتم خوردگی جایم هست. بعد یاد گرفتیم، مجبور شدیم یاد گرفتیم. و دیگه کسبه نداشتیم. همین شوفر میکردیم و اکنون فایدهش نبود. با همه کار دوام کردیم. البته نام تنور در منطقه به نهایت گوناگون است. در بعضی منطقه آن را چکدان میگویند، در بعضی منطقه حتی دکدان میگویند. خب شکل خوردی را دکدانچه میگویند یا چکدانچه میگویند یا تنورچه میگویند. خیلی فراوان وسیع استفاده می شود. خب وابسته به بینیش، دانش، فهمیش، تنورسازان هم نوع‌های گوناگون تنور را میسازند. یعنی وابسته به اون شرایطی که در کوهستان است یا در دیه است به اینوبت گرفته شکل‌های گوناگون تنور میسازند. میتواند تنور در زمین نصب شود که اون رو چکدان میگویند اصلا در منطقه ولایت خرطوم، و میتواند تنورهایی که در شکل انعنوی در پهلوی دیوار یا در بر دیوار نصب کرده شود به طریق عمودی. یعنی ببینید که تنور موقع خود را دارد. ما سیمنتی نو برآمد، بعد از اینکه برآمد 4 سال 5 سال شد. تا همین وقتا این همین لایه بود تنور. نانبایی هم همین لایه میشوناندن. حاضر اکن سیمنت خطی. حاضر اکن ارله شده رفت. سیمنتی هم لایه هم. لایه سوم کردن بسیار کهین. دلی جگره کنده میگردن. امروز تنور بعضا فونکسیون دیگر را نیز وابسته به دانش و بینش، وابسته به ذوق کدمانگی فونکسیون دیگر را نیز گرفته است. مثلا امروز در تنور نوع‌های دیگری تمام با مانند تندور کباب می‌وزند که اونم در داخل تنور پخته می‌شود. یا خوب شوربه‌های هر گونه رو در لخچه آتشی تنور می‌پزند که وابسته به بگن بعد پختن نان البته یا خوب خاموش کردن کمی آتش علنگای آتش و خاکستر شدن در داخل آن حتما شوربه‌های گوناگون می‌پزند که در بوق وقتی که اون یک جای آمیخته می‌پزد بسیار طعمی زیبا دارد. یعنی ببینید که فونکسیون تنور دیگر است.
میگوید ما تنورسازان پیش از همه به انتخاب خاک توجه میکنیم. در هر منطقه جایهای معین برای خاکگیری موجودند. برای لای تنور خاکهای مخصوص شیره‌دار و یا گلی بوته استفاده می شود. هنگام شوریدن لای برای مستحکم شدن و نکفیدن دیوار تنور به آن کمی پشم چاروا اضافه میکنیم. یکی از امیدهای مهم تنورسازی زیر پا سم زدن لای می باشد. آن را تکرار و تکرار گردانیده سم میزنند تا که هوای داخلش بیرون شود و لای شکل یک لخت چسبک را گیرد. هنرمند گیل رو آورده در خانه آماده میکند و لای رو سراول در یک جای مخصوص که اون را لایدان یا لای خانه میگویند، جای اندازه چخوری همون لای خانه از 50 تا 70 سانتی متر می شود که از زمین مقرری پستر کافته شده است. و امروز البته وقتی که زمان پیشروی است و محصولات سمنت امروز فراوان است، حتما تگ اون علاقه برای که با خاک‌های دیگر آمیخته نگردد، حتما اونجا سمنت هم تگش سمنت کرده است. اما پیشتر همون لای خانه مخصوص بود که در اونجا لای تنور رو میشوریدند. وقتی که لای تنور رو وابسته به آب و همون گل مخصوص میشورند، اون چند مرتبه گردانده میشود، سوم زده میشود که تقریبا در مدت 8 تا 10 حتی تا 12 ساعت اون لای تنور آماده میگردد. این خاک اگر جای شیره‌دار باشه میریم نشان میدیم، آنالیز میکنیم، آورده باید تر میکنیم، بعد همین پشم ارلش میکنیم، خیلی سوم میکنیم، یا ساعت 2 ساعت برای 3 تا 4 تا تندور، یا 2 ساعت 3 ساعت و پا کتمان خطی سو گردانده پا خطی سوم میکنیم. و من دیده همین بول استول ده زوله میکنیم. بعد این من تخته برای این وایتونه کردیم. اسباب داریم، اما اسباب خاطی زده و میپزونیم. دود میمانه و درشته اپیلکت لخشه میشد و قاق میکنه، خوش میشه. نه هر یک گل یا خاک برای تنورسازی مفید و مساعد است. از همین نقطه نظر تنورسازان هم از منطقه‌های مخصوص اون گل یا کلای میگویند، در بعضی یا کلال میگویند، در بعضی منطقه‌ها حتما همون گل رو میارن، چون که اون نوع گل به خود یک شیره مخصوص دارد. وقتی که از اون لای آماده میکنن، لای قیش میگردد و حتما همون نوع خاک در هنری تنورسازی استفاده می شود. خب وقتی که هنرمندان از تپه‌ای که اون خاک رو میارن در نزد خانه، البته توسط ماشین ها تا خانه خود میرن، پیشتر توسط اسب عربه یا خر و عربه برای تنورسازی مقداری معین خاک رو جدا کرده می آوردن و وابسته به اون محصولات آماده گردیده، یعنی زحمتی که میکشند، بالای آن یک مبلغ معین میگذاشتند و تنور رو میفروختند. ما شیره‌دار خاک کوفته استفاده میبریم. پشم که همین لای درون لای میاندازیم، ارلش میکنیم برای نکفت. پشم کتی برداشته میشد و بی پشم ای زمین برداشته نمیشد، میکنه، میغلطه. اصلا پشم بوز حتما استفاده میبرند، زیرا اون برای نکفیده و ویران نشدن تنور مساعد است و اون رو مستحکم نگاه میدارد. در بعضی منطقه با جای همون پشم بوز و حتی با علاوه پشم بوز هم در بعضی منطقه حتما خسی مخصوص که اون رو خالی زغیر میگن، از زغیر آماده میگردد، حتما به داخل گلی همون تنورپزی علاوه میکنند، بعد از اون لای تنور آماده میگردد. پشمش میخریم، دوم گوجه درنده، پشم بوز، پشم گوسفند و همین ها همش پشم. اپیلکه میخریم برای قاق کردن. محصولاتی که برای پختن آماده کردن تنور سمنتی میشود، تنها قومی مخصوص گفتیم که اون ریخته شده است، مقداری معین کلانتری همون شغل قوم است و خود سمنت تمام. تنور از 3 قسم عبارت است. قسم اول را تخته اول می نامند که درازش تقریبا 3 متر و برش 35-40 سانتی متر می شود. تخته اول را بعد از تنو کردن و دراز شکل نمودن، نوک‌هایش را با هم آورده می پیوندند. پس از 4-5 ساعت آن کمی سخت می شود. دیوارهای آن را از درون با اسباب غوندک و از بیرون با دسته می کوبند تا که مستحکم و هموار گردد. قسمت دوم نیز با همین طرز تیار کرده می شود، ولی اندکی کانوس شکل. دیوارهای تخته را باز با دسته و غوندک کوفته پیوندی آن را قوی می گردانند. گل دهان تنور را با آب ملایم تر کرده به شکل دوره لب می برارند. ما از هنرمندان پرسان میشیم که برای چی تخته؟ اون میگن که وقتی که لای در شکل تخته آماده میگردد، ما برای این اون رو تخته لای میگیم، تخته پایانی. یعنی قسمت تخته پایانی عبارت است، یعنی درازی تخته از تا 3 متر می شود، وابسته به اندازه تنور، یعنی 3 متر دراز میکنند و پهنای آن 35-40 سانتی متر است.
و قفسی اون تا 6 7 و حتی تا 8 سانتی متر می شود قفسی تخته لوی و اون در جای هموار آماده می گردد چند مدت می ایستد که اون برای وقتی که اون رو دور میزنند و به شکل تنور آماده میکنند باید که نشکند لوی باید ندارد یعنی پر آماده باشد لوی ناز نپزد اگر پشت نونده خاک میخیزد برای همه سخت کار میکنند بچه و خاک ضرر نداره همش و نونو ای تندور کندن پس همین تازه میکنه یک تا تا خاک براره دگرم و سال تازه کرده بند میکنه تنور که آماده گردید اون رو به مدتی تا 2-3 روز در جای آفتاب میخوش کنند در نوبت اول و وقتی که 2-3 روز تنور کمی به خود آمد و کمی یعنی شکل تنور به خود آمد یعنی شکل اندازه تنور الکی آماده گردید در آفتاب ویران نشد نکفید حتما آهسته آهسته به شکل دیگر در داخل اون کمی انگوش رو در شکل لخچه در میگیرند و آهسته میخوش کنند که تنور خوب پخته شود همزمان استاد عظیمجان پرپیف ابراز داشت که تنور وابسته به صفت مهارت استاد و طرز استفاده بردنش تا 10-15 سال خدمت میکند. تنورهای استاد عظیمجان در سطح محله و هم کشور معروفیت دارند زیرا با صفت خوب ساخته میشوند. 3 نمود تنور داریم. آمادگی خریدار کدامش معقول باشه، آیلش هم بسیار باشه، کلانش میگیرم. یا 3 کس 2 کس باشه مایدش میگیرم. اونهی تندرم مایدش. این نان یا 8 نان میره. نان کلان باشه 8 میره. تا 5 سال نقص کرده بوش نان آده تا 10 سال هم استفاده میبره. وابسته به همون خواهشی کدبانو یا خواهشی اون زنی خاندانی که در اون بران تنور نان میچسباند باید که اندازه پست و بلندی و بینابد گرفته شود. اول تختهای قفس به طریق معین بالای رشته گذاشته بشود، بالای اون لایه‌های مخصوص گذاشته میشود که باید که مابین تنور و اون تخت‌ها کاواکی نباشد که تنور هنگامی که نان را با ضربه کدبانو به اون تنی تنور نصب میکند باید که نکفت ویران نشد. از این خاطر قانونیت‌های مخصوصی خود را دارد که تمام هنرمندان اون رو میدونند و فکر میکنند که بعضی از هنرمندان نه هم از اسرار اون هنری تنورپزی نه هم از اسرار هنری تنور نصبانی را به مردم گفته میدهند چون که اون هم به خود درآمدی مخصوص از همین حساب میگیرند. خریدارا اکن آماده ایخانه میبرند یا اگر آدم نباشه که خریدار بیاید اگر ماشین کتی برده تا خورده میفروشی که هیچ خیلی زکست که نه همونه برده میتی. اکنون که سن بابای عظیمجان به 72 رسیده است او را فرزندان نمیگذارند که وقت زیادی خویش را در استاخانه صرف کند ولی او این عقیده را هیچ قبول نمی کند. نوبسته از آنی که کار میکند یا نه همیشه در پلوی فرزندان و شاگردان است و به آنها کمک میکند و یا اسرار این کسب زحمت طلب را به آنها میفهماند تا تنورهایش را مطابق به فرمایش خریداران گردد. مرا اکن کار کردن نمیمونه بچه‌ها خودشون میکنم. من غیرتم آماده میکنم میبیم پیششون کمتر یاردم کنم میگم نمیمونم رفتش اینه استراحت کنه گفته تولد شدیم کلان شدیم همین اوتم تندور کرده است تماشا کردیم گردشته بازی کردیم کسب پدر گرفتیم من کار کرده استیم اکنون دشوارش چخیل همون نو سر کردگی آدم به همون قین می شود نازکیاش همین همون لوشت کمتر پشم می پرته همون خیلی سوسم نمی شود تندور می پرته لویش زمین ده بعد می برداره سوس باشد می پرته خودش. مثلا وقتی که سخن درباره بدخشانی کوهی می رود در منطقه کوهستانی بدخشان البته از همه چیز معمولی سنگ است یعنی منطقه بدخشان سرسنگ است و در اونجا حتی خاک عادی رو بعضا در بعضی مناطق دسترس کردن به نهایت دشوار است. از این نقطه نظر در بدخشان نوع‌های گوناگون نوع‌های دیگری تنور موجود هستند یعنی آنها تنورهای دارند که بیشتر در داخل خانه ها نصب میشد و بغیر از اون که خصوصیت نانپذیر دارد فونکسیون گرمایدهی خانه را داشت و رو در جانب قبله خانه که مردم بدخشان کوهی اون را کیتسار میگویند و جای بانوان خانه است که به طعامپزی و به
پزی مشغول هستند در همون مواضع خانه نصب کرده میشد و اگر چه امروز در بدخشان کوهی هم بعضا خشت‌های پخته دسترس است و سنج یا آتشدان رو آنها سنج میگویند در اون سنج‌های آتشدان‌هایی که آنها آماده می‌گردد از خشت‌های پخته استفاده می‌شود اما آنها پیشتر از سنگ‌های مخصوص استفاده می‌بردند تنور می‌ساختند یعنی اول گردوگیری اون سنج‌ها یا آتشدان‌هایشان حتما سنگ می‌چیدند و طریق همون دوره شکل اساسا می‌چیدند که باید که تسب رو سنگ بیشتر به خود نگاه می‌دارد یعنی منطقه‌ای که سرسنگ است البته حتما گرم می‌شود از همین نقطه نظر حتما سنگ‌های مخصوص اونجا می‌چیدند و بیرون اون بالای‌های مخصوص که از اون خاک عادی بود کوشش می‌کردند قیشتر شود از لب دریای پنج آنها لایه‌های کلاه می‌گرفتند که همون سنج‌های خود یا آتشدان‌های خود رو آماده کنند و در داخل خانه ساختند یعنی همه چکدان‌های آنها در زمین نصب می‌شود در اون قسمت قبله‌نیمه خانه باید گفت که تنور را در همه فصل سال ساختن غیر امکان است زیرا که در حرارتی پست لای آن خوب آماده نمی شود یا تنور خشک نمی شود. عادتا استا عظیم جان از ماه مارس تا ماه اوگوست یا سپتامبر وابسته به وسع هوا به تنورسازی مشغول می شود. در بعضی منطقه ها زنها نیز به این شغل مشغولند و الکی استای ماهر خویش گشتند. به نظر بابای عظیم جان نه هر زن از حوزه این کار برآمده میتواند زیرا این شغل مردان است. در دکان تنورسازی آنها تنها پسرانش کار میکنند. بانوان بعضا وقت به آنها کمک میرسانند. کمتر نه من 4 کس برداشتیم این بچه ها نباشه همین زن کمتر یاردم میکنن این لایه گرفتن از زمین. در قسمت شمالی تاجیکستان نیز هنرمندان ماهر تنورساز هستند که با این شغل محبوبیت پیدا کردند. یکی از آنها ساکن دهه اورمیتن ناحیه عینی عثمان خوجا موسایف است. او برای آوردن خاک 3 کیلومتر مسافت را طی می‌کند. برای ساختن یک تنور 2 سطل گلی بوته 4 سطل خاک و 1 کیلوگرم پشم گوسفند یا بز را به کار می‌برد. مثلا در شهرهای استرافشان، اسفره در وادی زرافشان در شهر پنجکین عینی نوع‌های گوناگون تنور هست که آنها در همین شکل‌های گوناگونی که در دیگر مناطق هست عیناً همین خیلی تنورها می‌سازند و توسط همون اشیایی که گفتیم تنور می‌سازند و در شکل‌های گوناگون نان می‌پزند و نانپزی مشغول هستند و تا امروز در اون منطقه هم هنری تنورسازی معلوم و مشهور است. بعد از موی بز با کمتر نمک هم یاد می‌کنیم برای قیش کردنش نمک یاد می‌کنیم با همین لایه بالا هم مونده با پوچه از سحر مثال تو عبید ما یک پوچه میچقیم بعد از این میگیریم خیش کرد چرکنجی کرده یک جور رخ میزنیم بعد از یک روز دم میتیم بعد از یک روز بعد همی گرفته مثال همین تنوره ما اول یک تگیش میپرتیم من همین نیمش تیار میشد همین پایینش تیار میشد کمتر شق میشد دویم باس میمونیم با پیوند دویم میگیم پیوند دویم موندیم طلا بشه تیار میشود بعد از این سیم پیوندش با لبش میمونیم با همین خیلی تنور جنبست میشه یک روز به یک مثال میسازن بعد از لوی تیار کردن در دوام 3 روز 4 روز بعد این تیار میشه بعد از شنانیدن تنور به درون آن هیزم ریزه انداخته آتش میزنند. آتش باید با علنگه پست 15-18 ساعت سوزد. چون گل و اندازه بالای تنور خشک شد به تنور هیزم خشک چوب را انداخته 6 ساعت به ایست آتشی بلند میافروزند. در نتیجه دیوارهای تنور سرخ شده به سفال تبدیل مییابد. بعد از 1 ساعت آن به تنور نان اولین را میپزند. همین طریق با پیشروی علم و تکنیک و ترقیات هنری تنورسازی نیز شکل و نمودهای دیگر را کسب کرد. انیقترش محصولات استفاده بری از گل نو و از سمنت و دیگر محصولات سخت‌تر مورد استفاده قرار گرفت. یوسف ابراهیم از زمره آن هنرمندان چیره دست است که به کارکرد این گونه تنورها اساس گذاشت. او استاد عادی نیست بلکه صاحب معلومات عالی و آموزگار فن متماتیک بوده عمرش را صرف تعلیم و تربیت نسل نورس کرده است. اختصاص استفاده برده خیلی شکل‌های گیومتری باید ساختیم پیشتر تنور میکردیم خیلی تنورهای سیار نه در جوش میبردیم اول خیش قدی ساز میکنیم در همونجا بعد تیار میکنیم بعد این ما فکر کرده برو آوردم تنورهای سیار از سال 1993 4 سال در کلوب کردم اینا بعد سال 97 بعد دوشنبه اومدم. امروز هنری تنورسازی در شکل
пешина ва анъанавиаш пойбарҷост нисбат ба дигар ҳунарҳо ва бояд бигӯем ки то рӯзе ки инсоният талабот ба нон дорад, ба нонхӯрӣ дорад, ба нонпазӣ дорад, ҳатман ҳунари танӯрбозӣ пойбарҷост. Ва албатта имрӯз шаклҳои замонавии танӯр чуноне ки гуфтем рӯи кор омадааст. Ҳунармандон аз цемент ва шағал ҳатман танӯр месозанд, аз хиштҳои пухта танӯр мепазанд ки он гармиро бештар нигоҳ медорад. Аммо дар бисёри минтақаҳои кӯҳӣ, махсусан деҳоти кӯҳӣ, ҳатман навъи танӯрҳои анъанавӣ то имрӯз ба таври фаъол истифода бурда мешавад. Махсусан ноҳияҳои кӯҳӣ анъанаи танӯрсозиро то имрӯз аз насл ба насл интиқол дода омада истоданд. аввал ман бетон месӯхтам ва дар ҷош месӯхтам. аввал кундаша дар ҷош тайёр мекардам, хишт қати қолабша тайёр мекардам, дар танаи қолаб баъд мешӯридам қуму шағала семента, баъд дар танаи ҳамон рост мекардам. ғафзишам аги 3-4 сантиметр аст, ира ҳеҷ кас бовариш намеомад ки агар ҳамин хеле гирифта ҷар кунӣ рафтан мегирад. хиёл мекардам ки мешиканад. вақте ки маро сохтам ҷар мекардем, одамо ҳайрон шуданд ки ин хеле мешидаст. а ҳисоби мудаввар буданаш бисёр мустаҳкам аст ин чиз. падарам сар канда, ман ҳамеша синни соли ҳамин бачаам будам да. ҳам хеле меомам қачикор мекам вақтои пеш. яку бо айма ба ай мерос мондистай касб. худо хоҳад акира овардам ки ёд бигира дар ҳамин каникул ози айни ҳамин касб ёдгирӣ шавад. он пештар санга бо лои сурхлой аралаш мекарданд, баъд дегдон месӯхтанд. вақте ки семен буромад, баъд санга бо семен қад мекарданд. қариб як аср шуд ки кулоб дар ҳамон сементи дар танӯрҳои сементӣ нон мепазанд. барои ҳамин уҷода мо ин хеле чиза ихтироъ кардем. дар инҷа вақте овардам, хиёл кардам ки дар сементӣ нон пухта намешавад, мегуфтанд нон месӯзад. ман вақте дидан одамо дидан алаки бартарии танӯр чӣ қадар зиёд аст. бойтгӯпи номбурда зодаи шаҳри кӯлоб асту чанд сол қабл ба маҳаллаи гулбутаи ноҳияи рӯдакӣ омада буд ва айни хол дар ҳамин ҷо зиндагӣ мекунад. чӣ тавре маълум шуд ин касби падару бобояш нест, балки мутобиқ ба идея ин корро анҷом додааст. ба қавлаш нахуст ки даст ба ин кор задем, ҳеҷ кас гумон надошт ки дар чунин танӯрҳо низ нон пухта мешавад ва марҳила ба марҳила мардум бо истифода аз ин гуна танӯру чакдонҳо одат карданд. Я бор ки тасмоди ду пушта ба ҳазур мебурора, ду пуш нон ҳаво бо сем пушта бо кардониш мепартои бо пухтан мегирӣ. дар ҳар як масъули дастранҷаш бо дили пур рамзи худро мондааст то офаридаҳояш аз дигар ҳунармандон фарқ кунанд. барое ки мо баъзи чизҳои қалбакӣ фарқ кунад, барои танӯрҳои қалбакӣ фарқ кардан, ман дар танӯршон нишонаи хидма мондагиам. ҳам ҳарфи юна истондагием, ҳам андозаша, андозаи 5 6 то 10 чизе боша, ҳамин ду чиза ман дар танаашон ҳамаша нависондагием. навъи танӯрҳое ки аз семент омода карда мешаванд нисбат ба танӯрҳои анъанавие ки аз гил омода мегарданд каме тафовут доранд, фарқ доранд ва фикр мекунам ки ин шакли нав, нисбатан нав ва пешрафтаи ҳамин навъи танӯрҳо аст. чунки вақте ки аз семент танӯр омода мекунанд, он нисбатан ҳамвор аст ва аз ҷониби дигар вақте ки ба танӯр об мезананд пеш аз нон пухтан ё намакоб мезананд ба кадбонвон барои нон пухтан, яъне семент то муддати муайян 1 сол 2 сол то вайрон шуданаш, яъне ҳамон қум ё шағале ки дар танаи танӯр аст ба пушти нон намечаспад. барои онҳо қулаи муфидтар аст. агар якум алов дар ранги лӯёвори аловиш накунаву насӯзонаш, худо хоҳад 5 сол бояд бирава. як хуҷагида 5 сол хизмат мекунад. ин нонбоеда то 2 сола барои шабонарӯзи алов ки аст даво. семен дига аюз зиёд тоқат намекунад 2 сол даво. ай хона да як ҳафта да ки як бор мепазанд то 5 сол 6 сола хизмат мекунад. зиндагии номбурда асосан аз ҳамин ҳисоб асту фарзандон ба муҳоҷирати меҳнатӣ намераванд. ҳамчунин ӯ ин касби худро ба мақсади аз байн нарафтан ба хоҳишмандон меомӯзанаду дар ин радиф чанд шогирд низ дорад. агар қаблан фарзандон бо ӯ дар як устохона кор мекарданд, ҳамакнун онҳо низ устои хеш гаштанду ҳар кадоми онҳо дар алоҳидагӣ дӯконҳои танӯрсозии худро сохтаанд. ма ҳамин ҳунар бисёр баракат ёфтагим да, ҳамаи ҳастимон ҳамияй. мо ба я фахрам мекунем ака ба ин ҳунар монда ки мақсад ягон бор тарафи ягон ҷо коркуниам нарафтаму фақат шукронаи парвардигор ки дар кӯлобам дар иҷам
фақат ҳамин дрини хона мекуван меовармон клиентомон чизомон ки басифат аст барои ҳамин мекуван меовармон ризқи худро бо ҳунар аз санг пайдо мекунад меган ин ҳами барои ҳамин касби мо асосӣ ҳамин шоир гуфтааст ки агар ки ҳунар дошта бошӣ аз санг як чиз месозӣ мебарӣ ризқи рӯзита меёбӣ ҳунар ба мо ҳама чиза дод ҳам обрӯ ҳам саломатӣ ҳам вазъияти иқтисодимон беҳтар тамоми чиза ба мо дод ҳам фарзандонро соҳиб ҳунар кардем ягон ҷо муҳтоҷ намешаванд на хориҷи кишвар мераванд дигар ягон ҷо намераванд дар ҳамин ҷо ризқи рӯзишона пайдо карда гаштанд шинонидан ё худ насби танӯр низ чун сохтани он нозукиҳои зиёд дорад ки ҳангоми беаҳамиятӣ наметавон аз танӯр хуб истифода намуд. Усто Юсуф мегӯяд танӯре ки хуб насб карда мешавад метавон аз он солҳои зиёд истифода намуд. як ҷойда шинодан дар кор ки замин нам надошта бошад вақте ки замин ки намнок бошад мана заминҳои обӣ бисёр намнок ҳастанд барои мо таъкид мекунем ки аввал санг резен санги калон монем болоша санг қадим маҳкам кунем ки аз так нам наброяд барои вақте ки ира то вақти алов кардана нам фоида дорад битона вақте ки алов кардед ном пухтед дигар бояд ки нам нагирад мушкили кори чунин навъи танӯрсозӣ қисмати ҳамворкунӣ ва хушкунӣ аст. Агар вақти ҳамворкунӣ каме беаҳамиятӣ кардем, кор ноадабмандона ба анҷом мерасад, мегӯяд усто. ҳамин мушкил фақат ҳамин ҳамвор карданаш асосан ғафсиша як хел задан дар ҳама ҷо дар як ғафси танӯр бояд як хел бошад устои навча устози броман ки мезананд баъзе ҷош 2 сантиметр баъзе ҷош 5-6 сантиметр яъне ҳар ҷош ҳар хел метаспад барои ҳамин ҳама ҷош бояд як хел ғафси дошта бошад барои ки як хел битаспад ҳама ҷош нона як хел сирх кунад муддати 24 соат бояд беста қолабда дарро трезора мепӯшем худиш ба ҳамин гармии худиш ҷои вақт гарм шид ҳамин 24 соата сафед мешавад қоқ мешавад инҷа на офтоб дар кор на алов на ягон чиз барои қоқ шидани бетон ҳарорат ай 10 дараҷа бояд паст набошад баъд зиёди бадам намешавад барои бетон агар ай 30 дараҷа ҳам зиёд шид аллаки танӯр сифатиш безеб мешавад бетон қоқшавиш ҳам тези бад кишид барои бетон қоқ шидан ҳарорати ай 10 то 30 дараҷа бояд вақт дар кор ақаллан 24 соат бояд бестаки баъд худша бигирад 24 соат шид ҳамин дегдона ин оз меканемш инаки қолабои 4 пораанд ин ҳамин беҳад осон айда қуйтиниш ира ки мо лои сафедхок мешакем рис намегирада қолаб намечаспа мадори меҷунбониш хушрӯй мешавад фармоиш метаҳанд ки бизанем тайёр монем ки мо камазода бисёр вақт бор мезананд баъд миян ай боло шиёра бор мекунанду мераванд мисол ғишт баъд бо арматуру инаки дегдон тайёр инчунин дар баробари фаъолияти арӯза яъне танӯрсозӣ усто ба кӯзасозӣ низ машғул мешаваду ин корро одатан дар вақтҳои зарурӣ мекунад. Мегӯяд ин офарида худ дар овшияи эълон гардидани солҳои рушди деҳот сайёҳӣ ва ҳунарҳои мардумӣ таҳия гардидаанд. рушд соли рушди сайёҳӣ ва ҳунарҳои мардумӣ баъд мо ҳам фикр кардем без мо ҳам як саҳми худмона бигузорем фикр карда мана кӯзаҳои об бурем вақте ки ман ҳамун бакҳои пластикиро медидам бисёрам зиқ мешидам обаш барои саломатӣ зарар дорад ман фикр кардам ки чӣ кор кардам дар кор ки як чизи нав ихтироъ кунем ман ҳамин кӯзаҳоро ихтироъ кардам ман оли он қадар анъана нашидааст оли як кас ним кас ҳозир гирифта истодааст вақте ки дар афтоб беса баки пластикӣ обшам хӯрда намешавад ба саломатӣ зарар дорад афтобда он месӯзад бисёр барояд 3-4 сол тамом бо маҷбура аз сар бихарад мана дар ҳавлим як тайга 3.5 тоннага мондагиам ҳамонро пур мекунам насос қатӣ оби мо аз зери замин аст насос қатӣ ман онро пур мекунам аз ҳамон истифода бурдан мегирем чанд сол беса оби мо вайрон намешавад
ҳамин тариқ номбурда низ чун бобои аъзамҷон меҳнатро беҳтарин василаи ҳифзи саломатӣ медонад. Мегӯяд инсон ҳар қадар ҷисм, фикр ва рӯҳу равонашро ба меҳнат равона кунад, ҳамон қадар солим ва нерӯманд мегардад. Аз ин лиҳоз меҳнат моро аз ҳама гуна бемориҳо эмин медорад. ҳамин меҳнат як фоидааш ҳамин аст ки хуни инсон дар гардиш медурад. хуни инсон чӣ қадар бисёр гардиш кунад агар тез, ҳамон қадар бар зидди беморӣ пурқувват мешавад инсон. барои мо ҳаракат мекунем ки рӯзи дароз ягон соат бекор намонем, кам хоб кунем, бисёртар биҷунбем. ман рӯзи дароз мо мехезам, корам бисёре дар инҷа. як кор не як кор миёвум мекунам ман. агар савдо ҳам надошта бошам, ман кори ман бисёре дар инҷа, ягон соат бекор намемонам рӯзи дароз. доимо меҷунбем. ман фарзандорам доим таъкид мекунам ки ҳаракат кунем ки кам хоб кунен, бисёртар биҷунбед. махсусан дар ҳамин шароите ки ин вабо ҳамаро ба таҳлука овардааст. меҳнати ҷисмонӣ бисёр ҳам ба манфиати саломатии инсон аст. thank you